السلام علیکم دوستو، کیا حال ہے تہاݙے؟ ٹھیک ہو؟ خیریت، طبیعت سے صحیح ہے؟ اے ماشاءاللہ ݙیکھو سائیں کھیرا۔ زبردست کھیرا تھیا پئے۔ تے اڄ ڈیٹ ہے کھیرا کٹݨ واسطے، ماشاءاللہ صحیح تھیا پئے۔ اے ݙیکھ گھنو۔ اے نظام نال سائیں کھیرا تھیندے۔ تو اڄ ڈیٹ ہے کھیرا کٹݨ دی، اڄ اینکوں مزدور کٹیندن۔ ماشاءاللہ زبردست نظام ہے۔ امید ہے سارے دوستیں کوں پسند ہوسی ویڈیو۔ ویڈیو کوں لائک تے شیئر کریسو ضرور۔ اساں کوں صرف تساں دوستیں the help the ضرورت ہوندی ہے۔ ہیلپ ایہا کہ ویڈیو شیئر کرو، لائک کرو۔ ماشاءاللہ زبردست۔ اڄ ڈیٹ ہے ایندے کھیرے کٹݨ دی، مزدور کٹیندے پئن کھیرا۔ ٻہوں محنت لڳدی ہے سائیں، اے کھیرے کوں بݨاوݨ دی، کھیرے کوں تیار کرݨ واسطے۔ تے ایندا خاص خیال رکھݨا پوندے، پاݨی دا، سپرے دا، تے ایندے ہر نظام دا ٻہوں باریکی نال خیال رکھیا ویندے، نہیں تے جلدی خراب تھی ویندے۔ اے ݙیکھ گھنو تہاݙے سامݨے وے رزلٹ کھیرے دا کہ کتنا محنت لڳدی ہے ایندے اتے۔ اے آہستہ آہستہ زبردست تھیندا ویسی، جیویں ݙینہہ گزردے پئن، اے جوانی چڑھدا پئے تے اے اور پیور تھیندا ویسی۔ امید ہے تہاکوں پسند آیا ہوسی۔ تے مزدوراں دی محنت ہے، زبردست کم کریندے۔ تو بندہ محنت کریندے، اوندا پھل ضرور ملدے۔ کوئی وی کم ہووے، کوئی فارم دا کم ہے، کوئی زراعت دا کم ہے، کوئی دنیا کم ہے، بندہ محنت نہ کرے تو اوندا کجھ نہیں تھیندا۔